ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. كۆرۈۋاتقىنىڭلار ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمىنىڭ نەزەر پروگراممىسى. مەن ئالىم. بىز بۈگۈن ئەنگلىيەنىڭ پايتەختى لوندوندا ئۆتكۈزۈلگەن دۇنيادىكى ئەڭ كۈچلۈك ھەم ئەڭ تەرەققىي قىلغان G7 دۆلەتلىرىنىڭ ئۇيغۇر مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇشى ۋە ئۇلارنىڭ بىرلىشىپ خىتايغا قارشى بىرلىك سەپ تۈزۈشى ئۈستىدە ئالاھىدە سۆھبەت ئېلىپ بارىمىز. بىز بۇ مۇناسىۋەت بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى ئەركىن ئەكرەم ئەپەندىنى بۇ سۆھبەتكە ئالاھىدە تەكلىپ قىلدۇق. ئەركىن ئەپەندى، سۆھبىتىمىزگە خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئەركىن ئەپەندى، بۇ G7 دۆلەتلىرى، يەنى ئامېرىكا، ئەنگلىيە، ياپونىيە، كانادا، فرانسىيە، ئىتالىيە قاتارلىق دۆلەتلەرنى ئۆز ئىچىگە ئالغان بۇ دۇنيادىكى ئەڭ تەرەققىي قىلغان، ئەڭ باي ھەم ئەڭ كۈچلۈك يەتتە دۆلەت مۇشۇ 3-مايدىن باشلاپ 6-مايغىچە 3 كۈن ئەنگلىيەنىڭ پايتەختى لوندوندا ئالاھىدە يىغىن ئاچتى. بۇ يىغىندا تۇنجى بولۇپ، تارىخدا، ئۇلارنىڭ تارىخىدا تۇنجى قېتىم ئۇيغۇر مەسىلىسى ناھايىتى مۇھىم ئورۇننى ئالغان بولدى. ئىلگىرىكى يىغىنلاردا، ئەلۋەتتە، ئۇيغۇر مەسىلىسى بىر مەسىلە ئەمەستى بۇلار ئۈچۈن. ئەمدى بۇلار، ئەلۋەتتە، ھەر بىر يا 2 يىلدا بىر قېتىم بۇ يىغىننى ئېچىش ئارقىلىق دۇنيادىكى ئەڭ جىددىي، ئەڭ مۇھىم مەسىلىلەر ئۈستىدە سۆھبەت ئېلىپ باراتتى. سىزنىڭچە بۇ قېتىم نېمە دەپ بۇ ئۇيغۇر مەسىلىسىنى تىلغا ئالدى، مۇھىم مەسىلە سۈپىتىدە سۆھبەت ئېلىپ باردى؟ ھەم بۇنىڭ تارىخىي ئەھمىيىتى نېمە؟ ئەسلىندە بۇ يەتتە دۆلەت مۇشۇ دۇنيانىڭكى تىجارىي، مۇشۇ ئىقتىسادىي ۋە بىر قىسىم سىياسەتلەرنى بەلگىلەيدىغان ۋە مۇزاكىرە قىلىدىغان مۇشۇنداق بىر يىغىنتى. ئەمما بۇ يىغىننىڭ ئىچىگە ئەمدى ئۇيغۇر مەسىلىسى كىرگەندىن كېيىن، ئۇيغۇر مەسىلىسىنىڭكى خەلقئارا سىياسەتنىڭ ئەڭ يۇقىرى بىر سەۋىيەدە، ئەڭ يۇقىرى بىر يىغىندا يەر ئالغانلىقىنى كۆرسىتىدۇ. بۇ بولسا يېقىنقى زاماندا ئۇيغۇر مەسىلىسىنىڭ مۇشۇ دۇنياغا تونۇلۇشى ۋە ئۇيغۇر مەسىلىسى دېگەن ۋاقتىدا خىتاينىڭ 21-ئەسىردە ئىنسانلىققا قارشى ئېلىپ بارغان ئەڭ يامان، ئەڭ ۋەھشىي بىر زۇلۇم سىياسىتىنى كۆرسىتىدۇ. شۇنىڭغا بۇ غەرب دۆلەتلىرى سىياسىي جەھەتتىن، ۋىجدانىي جەھەتتىن، قىممەت قاراشلىرى جەھەتتىن بۇ مەسىلىنى قولغا، نېمە، كۈن تەرتىپكە ئەكەلگەن گەپ. چۈنكى بۇ مەسىلە ھەل بولمىغۇچە خىتاي دېگەن بىر دۆلەت ئەتىگۈن دۇنيانىڭ بېشىغا كەلسە، ئۇيغۇرلارنى بۇ مۇشۇنداق زۇلۇم ئېلىپ بارغاندەك، پۈتۈن دۇنياغىمۇ مۇشۇنداق زۇلۇم ئەكېلىدۇ دېگەن مۇنداق بىر خەتەرلىكنى كۆردى. 2019دىن بېرى بۇ بىرىنچى قېتىم تېخى يۈزتۇرا كۆرۈشۈشلەر. بۇ 6-ئايدا ئېچىلىدىغان مۇشۇ G7 لىدەرلەر يىغىنىنىڭ بىر تەييارلىقى. دېمەككى، 6-ئايدىمۇ مۇشۇ يەتتە دۆلەتنىڭكى لىدەرلىرى يىغىلغان تەقدىردىمۇ يەنە مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى كۈن تەرتىپكە كېلىدۇ دېگەننىمۇ چۈشىنەلەيمىز ئەمدى. بۇ يىغىننىڭكى كۈن تەرتىپلىرى بەك جىق. شۇنداق بولسىمۇ، بۇ جىقلىقنىڭ ئىچىگە ئۇيغۇر مەسىلىسىنى ئېلىشىنىڭكى بۇ يىغىننىڭ ۋە ياكى بۇ يەتتە دۆلەتنىڭ بۇ مەسىلىگە، ئۇيغۇر مەسىلىسىگە قانداق ئەھمىيەت بەرگەنلىكىنىمۇ كۆرسىتىدۇ. ئەگەردە بۇ يەتتە دۆلەت ھازىر تېخى، مىسالغا، ژاپونىيە ئۇيغۇر مەسىلىسىندە مۇشۇ خىتاينى تەنقىد قىلايلى دېگەن جەھەتتە بىراز تەمتارتىپ تۇرۇۋاتىدۇ. ئەمما كەلگۈسىندە بەلكى بۇ بىر ئاتموسفېر ياراتقان چاغدا، سىياسىي ئاتموسفېر ياراتقان چاغدا ژاپونىيەمۇ بۇنىڭغا قېتىلىشقا مەجبۇر ئەمدى. ئاسىيا تەرەپتە، مىسالغا، ئاۋسترالىيەدىن يېڭى زېلاندىيەگە قەدەر مۇشۇ مەسىلىلەر كۈن تەرتىپكە كېلىۋاتىدۇ. ئۇيغۇر مەسىلىسى. ئەگەردە مۇشۇ ھىندىستاندىمۇ قېتىلغان تەقدىردە خىتاي دۇنيانىڭ تۆت تەرەپتىن قورشىلىۋالغان بىر ھالىغا چۈشۈپ قالىدۇ. يەنە ئۇيغۇر مەسىلىسى بۇ يەردە قانداق چوڭ بىر رول ئويناۋاتقانىنىمۇ كۆرسىتىدۇ. ئەمدى مۇشۇ كېيىنكى 200 يىلنىڭ ئىچىدە دۇنيادىكى چوڭ-چوڭ دۆلەتلەر ئۆزئارا بىر يەرگە كېلىپ، مۇشۇ دۇنيا نەگە كېتىپ بارىدۇ، بۇنىڭ تەدبىرلىرىنى قانداق ئالىمىز، خەتەرلىكلەر بولسا قانداق ھەل قىلىمىز دېگەننى مۇزاكىرە قىلىپ كەلگەنتى. ئەمما بۇ داقى قېتىم ئەمدى ئۇيغۇر مەسىلىسى كىرگەندىن كېيىن، يەنى ئۇيغۇر مەسىلىسى خەلقئارانىڭ چوڭ مەسىلىسى ياكى بىر تۇتاش ھەل قىلىشقا كېرەك بولغان بىر مەسىلىگە ئايلاندى. يىغىپ كەلگەن چاغدا ئۇيغۇر مەسىلىسىنىڭ مۇشۇ خەلقئاراۋىلىشىشتا ھازىر ئەڭ يۇقىرى سەۋىيەگە كەلگەن بولدى. يالغۇزلا بۇ يىغىندا ئەمەس، مىسالغا، خەلقئارادىكى چوڭ خەۋپسىزلىك يىغىنلار بار. مىسالغا، ماۋۇ ھەر يىل ميۇنختا ئېچىلىدىغان. ھەر يىل ماۋۇ كانادادا ئېچىلىدىغان. بۇ يەرلەردىمۇ ئۇيغۇرنىڭكى مەسىلىسىمۇ كۈن تەرتىپكە ئېلىنىۋاتىدۇ. يەنى خەۋپسىزلىك جەھەتتىمۇ ئېلىنىۋاتىدۇ. يالغۇز بۇ فىنانس ۋە مۇشۇ تىجارىي جەھەتتىن بەلكى تېخى ئوتتۇرىغا چىقمايۋاتىدۇ، ئەمما شەرقىي تۈركىستاندا بۇ خاشار بىلەن ئۇيغۇرلارنى ئېزىپ بوزەك قىلغان ئەھۋالدىن تۈپەيلى ئەسلىندە تىجارەت ۋە ئىقتىسادقىمۇ تەسىر يەتكۈزۈۋاتىدۇ ئەسلىندە. يەنى ئۇ ساھەدىمۇ بۇ مەسىلىنى كۈن تەرتىپكە جىددىي ئېلىشقا بىر مەجبۇر ئەھۋال بار. شۇنىڭغا ئالدىمىزدىكى يىلدا ئۇيغۇر مەسىلىسى دۇنيانىڭكى ئەڭ چوڭ مەسىلىنىڭ بىرى بولۇپ، شۇ كۈن تەرتىپنى ئېلىشتا داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. بۇ، ئەلۋەتتە، بۇ G7 يىغىن، بۇ قېتىمقى بىر تەييارلىق يىغىنى بولسا، 6-ئايدىكى يىغىنغا، ئەلۋەتتە، ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ئەپەندى، ئەنگلىيەنىڭ باش مىنىستىرى، قالغان دۆلەتلەرنىڭ باش مىنىستىرى بۇنىڭغا قاتنىشىدۇ، ئەلۋەتتە. شۇنداق بولسىمۇ، بۇ قېتىمقى يىغىندا بۇ ئەنگلىيە ھۆكۈمىتى بۇ يەتتە دۆلەتتىن سىرت يەنە جەنۇبىي كورېيە، ھىندىستان ۋە ئاۋسترالىيەنىمۇ بۇ يىغىنغا تەكلىپ قىلدى. سىزنىڭچە، بۇ ئۈچ دۆلەتنىمۇ قېتىپ قىلىشىدا، بۇ خىتايغا قارشى بىرلىك سەپ ئورنىتىشتا قانداق مۇھىم بىر رول ئوينايدۇ دەپ قارايسىز؟ ھازىرقى ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى مۇشۇ خىتايغا قارشى ياكى خىتاي بىلەن ئېلىپ بارغان بۇ ئىستراتېگىيە رىقابەت سىياسىتىگە قارشى، بىرىنچىدىن، ئامېرىكا ئۆزىنى كۈچلەندۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. ئۆزىنىڭ مەسىلىلىرىنى، ئىچ مەسىلىلىرىنى ھەل قىلىش ۋە ئۆزىنىڭكى سىياسىي، ئىقتىسادىي، ھەربىي جەھەتتە كۈچىنى كۈچلەندۈرۈش. ئىككىنچىسى، مۇشۇ ھازىرقى دېيىلگەندەك، ئىتتىپاقداش دۆلەتلەرنى بىر يەرگە جەم قىلىپ، بىرلىكتە خىتايغا قارشى چىقىش. ئۈچىنچىسى بولسا، يەنى خىتاينى بولسا مۇشۇ ھازىرقى خەلقئارا تۈزۈمنىڭ ئىچىگە ئەكىرىش. شۇنىڭغا ماۋۇ ئىككىنچى مەقسەتتە، بۇ ھازىرقى نېمە ئۈچۈن باشقىلىرىنى چاقىردى دېگەننى چۈشەندۈرگىلى بولىدۇ. يەنى ئەسلىندە مۇشۇ دېموكراتىك بولغان دۆلەتلەر مۇشۇ مۇستەبىت دۆلەتكە قارشى بىرلىكتە، يەنى بىرلىك سەپنى تەشكىل قىلىشنىڭكى بىر يولى دەپ ياكى بىر سىياسىتى دەپ كۆرسەك بولىدۇ بۇنى. ئەگەردە مۇشۇ ھازىر دېيىلىۋاتقاندەك دېموكراتىيە بىلەن مۇستەبىت ئارىسىندىكى بىر كۈرەش باشلىدى دېگەننى توغرا دەپ كۆرسەك، ئۇنىڭغا قارشى تەبىئىيكى بۇ دېموكراتىك دۆلەتلەر ھەممىسى بۇنىڭغا كىرىش لازىم. ھەتتا بىزنىڭ ئەقلىمىزگە كەلمەيدىغان مىسالغا تايۋان. تايۋاننىمۇ ئەكىرگەن تەقدىردە خىتاينى ھەر جەھەتتىن بىر مۇھاسىرىگە ئالغان بولىدۇ. ئەمما ئوتتۇرا ئاسىيا تەرىپى بۇ يەردە بوش قالىدۇ. مەنچە كەلگۈسىندە مۇشۇ غەرب دۆلەتلەر ئوتتۇرا ئاسىيادىمۇ بىر كۈچىنى ۋە يا نوپۇسىنى تىكلەشتە بىر ھەرىكەت قىلىدۇ دەپ ئويلايمەن. ئەركىن ئەپەندى، بۇ ھازىر بۇ G7 يىغىنىنىڭ تەرەققىياتىدىن سىرت، يەنە يېقىندا، يەنى ياۋروپا بىرلىكى ھەمدە خىتاي بىلەن بولغان ئومۇميۈزلۈك مەبلەغ سېلىش كېلىشىمىنى ئەمدى بۇنى ئەمەلدىن قالدۇرغاننىڭ يولىغا قاراپ ماڭدى. ئۇنى ئېلان قىلغان بولدى، ئەمدى كەينىگە سۈرىدىغان. ھازىر سىزنىڭچە ئەمدى بۇ خىتاي ھۆكۈمىتى ئەمدى بۇ بىرسى ئۇيغۇر مەسىلىسى بولسا، ئىككىنچىسى مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى سەۋەبىدىن ياۋروپادىكى سىياسىيونلار، پارلامېنت ئەزالىرى ۋە ئاكادېمىكلارغا جازا ئېلان قىلغاننىڭ بىر نەتىجىسى بولدى، ئەلۋەتتە. سىزنىڭچە بۇ خىتاي ھۆكۈمىتىنى ئەمدى ئۆزىنىڭ پۇتىغا ئۆزى پالتا چاپتى دەپ قاراشقا بولامدۇ بۇ مەسىلە ئۈستىدە؟ ھازىرقى بۇ تەرەققىياتقا قارايدىغان بولساق، ئاشۇنداق دېسەك بولىدۇ. ئەمما خىتاي بۇ مەسىلىدە دۇنيانى خاتا مۆلچەرلەۋاتىدۇ. غەرب دۆلەتلەرنىمۇ خاتا مۆلچەرلەۋاتىدۇ. بۇلارنىڭكى چۈشەنچىسى ئەمدى غەرب چۆكتى، ئەمدى شەرق يۈكسىلىدۇ، شەرقتە كىم يۈكسىلىدۇ؟ خىتاي يۈكسىلىدۇ. بۇنىڭدىن كېيىن جاھاننى خىتاي سورايدۇ دەپ، 2017دە شى جىنپىڭ ئۈچ باسقۇچلۇق قۇدرەتلىك دۆلەت ئىستراتېگىيەسىنى ئېلان قىلغان. يەنى 2049غا بارغان چاغدا دۇنياغا ھاكىم بولىمىز دەپ. خىتاي بۇنىڭغا ئىشەندى. ۋە بۇ قانچىلىك توغرا، قانچىلىك راست، بۇنى تېخى ئوبدان تەھلىل قىلمىغانلىقىنى كۆرسىتىدۇ. يەنى خىتاي بۇ جەھەتتە جىددىي ۋە ئاكادېمىك سەۋىيەدە بۇنى ئويلاپ، پىلانلاپ، تەھلىل، ئانالىز قىلالمىغانلىقىنى كۆرسىتىدۇ بۇ يەردە. ھەمدە بۇلارنىڭكى بىر تۇيغۇ ھېسسى بار. ھېسلەر، تۇيغۇلار ئاۋۇ ئەقىلنىڭ ئالدىغا ئۆتۈۋالغاندىن كېيىن، ھازىرقى بۇ خاتالىقلارنى، يەنى خىتاي جەھەتتىن دېگەندە خاتالىقلارنى ئېلىپ بېرىۋاتىدۇ. ھەر قانداق بىر خاتالىقنىڭ بەدىلى بولغاندەك، ئەمدى بۇ غەربلىكلارنىڭكى، ياۋروپالىقلارنىڭكى بىر يەرگە كېلىپ، بىر جەم بولۇپ، بۇ خىتايغا قارشى چىقىش خىتاينى خېلى بەدەل ئۆتكۈزىدۇ ئەمدى. ھازىر بۇ خىتاي مۇشۇنداق ئويلىغاچقا، بۇنىڭكى ئويى شۇ، ئامېرىكىغا تاقابىل تۇرۇش ئۈچۈن باشتا ئاسىيادا بىر خىتاي مەركەزلىك بىر ئاسىيا قۇرۇلۇش لازىم. ئاسىيا كۈچى. ئەمما بۇنى خېلى يىل تىرىشىپ باقتى، ھازىرغىچە ئۇنى تېخى ھەل قىلالمىدى. يەنى ئاسىيا خىتايدىن ئىبارەت ئەمەس. ئاسىيا مەيلى ئىقلىم بولسۇن، جۇغراپىيە بولسۇن، مەدەنىيەت بولسۇن، دىن بولسۇن، بۇلار ياۋروپا بىرلىكىدەك مۇنداق بىر بىرلىك يوق. يەنى بۇ كونسېپت بىراز ئاجىز. ئەمما خىتاي ئاشۇنىڭغا ئىشەندى. ئىككىنچىسى، ئەگەردە بىز ياۋروپا دۆلەتلەرنى، ياۋروپا بىرلىكىنى ئەگەردە ئۆزىمىزگە تارتىۋالساق، ئامېرىكىغا تاقابىل تۇرالايمىز دېگەن بىر چۈشەنچىسىمۇ بارتى. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسىنىڭكى مەقسىتىمۇ ياۋروپا بازىرى بىلەن خىتاي بازىرىنى بىرلەشتۈرۈش. ئۇ ۋاقتىدا خىتاينىڭكى ئىقتىسادىي كۈچى دۇنيا ئىقتىسادىي كۈچىنىڭكى 40% ۋە 45%نى قولغا چۈشۈرەلەيدۇ. تىجارىي كۈچىنى، دۇنيا تىجارەت كۈچىنىڭكى 60%نى قولغا چۈشۈرەلەيدۇ. ھازىر مىسالغا بىز دېگەن G7 دۆلەتنىڭكى ئومۇمىي كىرىمى، يەنى ئومۇمىي ئىقتىسادىي پۇلى 40 تىرىليون ئەتراپتا. خىتاينىڭكى 14-15 تىرىليون ئارىسىدا. ئەگەر بۇ يەتتە دۆلەت بىرلىكتە ھەرىكەت قىلىدىغان بولسا، خىتاي مىڭ ئىقتىساد، ئىككىنچى ئىقتىسادىي كۈچ بولسىمۇ، بۇنىڭغا تاقابىل تۇرۇش قىيىن بولىدۇ. شۇنىڭغا ياۋروپا بىرلىكى خىتاي ئۈچۈن ناھايىتى مۇھىم. ھەم بۇ ئىستراتېگىيە، ماۋۇ نېمە، يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسىنى ئەمەلىيلەشتۈرۈش بىلەن بىرلىكتە، ئەبەي دېگەن 2049دا جاھانگىر دۆلەت بولالىشىشقا چوڭ تۆھپە قوشالايدۇ ياۋروپا بىرلىكى. ئەمما ياۋروپا بىرلىكى ئەگەردە ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلىپ قالسا، خىتاينىڭكى ئەبەي دېگەن ئۈچ باسقۇچ ئىستراتېگىيەسىمۇ ئەمەلىيلىشىش قىيىن بولىدۇ. ماۋۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسىمۇ قىيىن بولىدۇ. ھەمدە خىتاي مۇشۇ كۈچى بىلەن دۇنياغا ئۆزىنىڭكى ئىدېئولوگىيەسىنى ۋە ئۆزىنىڭكى قىممەت قاراشلىرىنى يېيىشقا تىرىشىپ كەلگەن ۋە غەربلەرنىڭكى مۇشۇ قىممەت قاراشلىرىغا قارشى چىقىۋاتىدۇ. بۇنداق بىر پەيتتە خىتايمۇ بۇنى قىلالمايدىغان ھالغا كېلىدۇ. يەنىلا دېموكراتىك دۆلەتلەرنىڭكى قوبۇل قىلغان مۇشۇ قىممەت قاراشلار يەنە داۋام قىلالايدۇ ۋە كۈچلىنەلەيدۇ. ئۇ ۋاقتىدا خىتايغا بولغان بېسىم تېخىمۇ كۈچلۈك بولىدۇ. خىتاي ھازىر قانداق ئويلاۋاتىدۇ بىلمەيمەن، ئەمما خىتاينىڭكى بۇنىڭدىن كېيىن ئىشى بەك قىيىن. يا شى جىنپىڭنى ئالماشتۇرۇش لازىم، ئامېرىكا بىلەن ياخشى مۇناسىۋەت ئۆتۈش، ياكى شى جىنپىڭ ئۆزى ئەمدى ئۆزگىرىپ، خىتاي، نېمە، ئامېرىكا بىلەن، غەرب بىلەن ياخشى ئۆتۈش. تۈركچىدە بىر گەپ بار، تېخى جىم بولالماي ئادەمنى ئۇرۇپ سالغىلى تۇردى دەپ. يەنى خىتاي تېخى جىم بولالمىدى. خەقلەرنى ئۇرۇپ سېلىپ قىلىۋاتىدۇ ھازىر. شۇنىڭغا بۇ بىراز ۋاقتىدىن بالدۇر بىر ئىشنى قىلىپ سالغاندەك تۇرىدۇ خىتاي. شۇنىڭغا خىتايدا مۇشۇ شى جىنپىڭ ئالماشمىسا، يەنە مۇشۇ سىياسەت ماڭىدىغان بولسا، خىتاي خېلى ئېغىر بىر زەربە ئالىدىغاندەك تۇرىدۇ. شۇنىڭغا 2022دە خىتاينىڭكى بۇ 20-پارتىيە سايلىمىدا شى جىنپىڭنىڭ قېلىپ ۋە كېتىشى مۇھىم ئەمدى. ھەمدە پارتىيىنىڭكى سىياسىتىنىڭ، يەنى غەرب دۆلەتلەرگە، ئامېرىكىغا قارشى سىياسەتنىڭ ئۆزگىرىپ ئۆزگەرمەسلىكىمۇ شۇ يەردە ئايان بولىدۇ. ھەمدە بۇ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان بۇ لاگېر سىياسىتىمۇ شۇ 5 يىللىق دەۋاتاتتى 2017دە. ئۇمۇ 2022گە تەڭ كېلىدۇ. پۈتۈن مۇشۇ 2022 بىر سىياسەتنىڭ ئۆزگىرىدىغان بىر ۋاقتى ياكى ھازىرقى مۇشۇ زۇلۇم سىياسىتىنى داۋام قىلىدىغان بىر ئەھۋال بار. شۇنىڭغا بۇ غەربلىكلەرنىڭكى ئۆزئارا بىر ئىتتىپاقى خىتايغا بىر زەربە بېرەلىگەندەك، غەربلىكلەر يەنە ئۆزىنىڭكى سىياسىي، ئىقتىسادىي، فىنانس، مۇشۇ قىممەت قاراشلىرىنى قوغدىيالايدىغان ھالغا كېلەلەيدۇ. بولمىسا، خىتاي ياۋروپانى باشتا بۆلۈپ، بۆلۈنگەن ياۋروپانى تەسىر ئاستىغا ئېلىشقا تىرىشقان. مىسالغا، شەرقىي ياۋروپالىقلارنى ئۆزىگە تارتىپ، خېلى بىر يەرگە كەلگەن. غەربىي ياۋروپانى قولغا چۈشۈرەلمىگەن ئەمدى. ئەمما بىر گېرمانىيە قالدى. گېرمانىيەدىمۇ ما سايلامدىن كېيىن ئەگەردە مېركېل كېتىپ قالسا، ئۇ ۋاقتىدا ماۋۇ يېشىللەر كېلىپ قالسا ياكى باشقىلار كېلىپ قالسا، ياۋروپالىقلار بىلەن بىرلىكتە بىر سىياسەتنى ئېلىپ بارغان بولسا، خىتاينىڭكى بۇ ياۋروپانى يېنىمغا ئېلىپ تۇرۇپ، ئامېرىكىغا قارشى چىقىمەن دېگەن سىياسىتىمۇ ئەمدى يوق بولىدۇ ئەمدى. بۇ سىز دېگەندەك، بۇ خىتاي ھۆكۈمىتى ئامېرىكا چۆكىدۇ، بىز باش كۆتۈرىمىز دېگەن بىر ئوي خىيالدا بولدى، ئەلۋەتتە. ھەم ئالاسكادىكى بۇ ئالىي كۆرۈشۈشتىمۇ كۆردۇق ئۇنى. خىتاي ئامېرىكىغا قورقماستىن، سەن نېمىلا ئېيتىڭ دېگەندەك نەرسىلەرنى ئوتتۇرىغا قويدى. ئەمما بۇ قېتىمقى G7 يىغىنىدىمۇ ئامېرىكىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى بلىنكېن ۋە قالغان دۆلەتلەرنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەربابلىرى بىلەن بىرلىكتە بىز ئۆزىمىزنىڭ قىممەت كۆز قاراشلىرىمىزنى قوغدايمىز، بىز تېخى چۆككىنىمىز يوق دېگەندەك شەكىلدە خىتايغا بىر ھېسابتا جاۋاب بەرگەن بولدى. بۇنداق بىر ۋەزىيەتتە خىتاي ھۆكۈمىتى، ئەلۋەتتە، سىز دېگەندەك بۇ ئامېرىكا بىلەن بولغان تىركىشىش كۈچەيمەكتە، ياۋروپا بولغان بىلەن مۇناسىۋەتمۇ ئۇيغۇر سەۋەبىدىن بۇزۇلغان بولسا، يەنە بىر تەرەپتىن بۇ خىتاي ھۆكۈمىتى يەنە داۋاملىق ئوتتۇرا شەرق دۆلەتلىرىنى ئۆزىنىڭ چەمبىرىگە ھەم تەسىر دائىرىسى ئاستىدا تۇتۇپ تۇرۇش ئۈچۈن، مەسىلەن، بۇ مۇسۇلمان دۆلەتلەرگە ئەنە زور ئۆزىنىڭ كۈچىنى سەرغىپ قىلىۋاتىدۇ. مەسىلەن، يېقىندا مۇشۇ سەئۇدى ئەرەبىستان ھەم ئىراننىڭ باش ئەلچىلىرىنى خىتاينىڭ دۆلەتلىك تېلېۋىزىيە ئىستانسىسى زىيارەت قىلدى بىر ھەپتىنىڭ ئالدىدا. ھەم ئۇنىڭدا پاكىستان، سۈرىيە، ھەتتا پەلەستىننىڭ ئەلچىلىرىنىمۇ زىيارەت قىلغان بولدى، ئايرىم-ئايرىم ھالدا. ھەممىسى ئۇيغۇرلارنىڭ ناھايىتى شاد-خۇرام، بەخت-سائادەت ئىچىدە ياشاۋاتقانلىقى، دىنىي ئەركىنلىكنىڭ مەۋجۇتلۇقى، ئۇ خىتاي ھۆكۈمىتىگە ھېچقانداق بىر نارازىلىقىنىڭ يوقلۇقى، پەقەتلا ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب ئەللىرىنىڭ يالغاندىن بۇ يەردە ئىش بۇزۇش ئۈچۈن بىر ھېكايىلەرنى توقۇپ چىققانلىقى دېگەندەك نەرسىلەرنى ئوتتۇرىغا قويدى. سىزنىڭچە بۇ ئەرەب دۆلەتلىرىنىڭ ئەمدى ئۇيغۇرلار ئەسلى مۇشۇلاردىن زور ئۈمىد كۈتكەن، مەسىلەن، مۇشۇ دۆلەتلەردىن بىزگە ئىگە چىقىدۇ، بىزنى قوللايدۇ دەپ. ئەمەلىيەتتە ھازىر بېشىنى قۇمغا تىقىۋېلىشلارمۇ ئەمەس، ئوچۇق ئاشكارا خىتاينى، خىتايدا تۇرۇشلۇق باش ئەلچىلىرىنىڭ قوللىشىغا ئەمدى ئۇيغۇر خەلقى قانداق بىر چۈشىنىش كېرەك؟ ئەمدى بىر جەھەتتىن بۇلار خىتايدىن مەنپەئەت ئېلىۋاتقاچقا، جېئوپولىتىك مانادا بار ۋە مۇشۇ ئېنېرگىيە جەھەتتە، ئىقتىساد جەھەتتە بىر مەنپەئەتلىرى بار. يەنى ئۆزىنىڭكى مەنپەئەتىنى قارشىلىماق ئۈچۈن بەزەن بۇ دىنىي ۋەزىپىلىرىنىمۇ ئىجرا قىلمايۋاتىدۇ. بۇ ئۇزۇن داۋام قىلمايدۇ دەپ ئويلايمەن. بۇ بىر ۋاقتىنچە بىر ئەھۋال. چۈنكى ئامېرىكا، غەرب ئەگەردە ئەبەقى دېگەندەك بۇ بىرلىك سەپنى كۈچلەندۈرەلىسە، ئەبەقى ئەھۋاللار ئۆزگىرىدۇ. بىر قىسىم بۇ مۇسۇلمان تۈرك دەۋلەتلەرمۇ بۇرۇنقىدەك خىتايغا ئۇنداق يان باسمايدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭغا ما جەھەتتىن ئويلاش لازىم. ئەمما قىسقا ۋاقىتلاردا بۇ دەۋلەتلەردىن، يەنى مۇسۇلمان تۈرك دەۋلەتلەردىن بىر نەرسىنى ئۈمىد قىلىشمۇ توغرا بولمايدۇ. ئەمما ئۈمىدسىزكەن دەپ تاشلاپ قويۇش ئەمەس، مۇشۇ دەۋلەتلەردىمۇ ئۆزىنىڭ پائالىيەتلىرىنى ئېلىپ بېرىش لازىم. يەنى ئوتتۇرا ئاسىيادا، ئوتتۇرا شەرقتە، ئافرىكادا دېگەندەك بۇ رايونلاردىمۇ ئۇيغۇرلار سىياسىتىنى ئېلىپ بېرىش لازىم. چۈنكى ئافرىكا دېگەن ۋاقتىدا ئافرىكا ھەممىسى ئوخشاش دەۋلەتلەر ئەمەس. بىر-بىرسىگە ئوخشايدىغان، سىياسىتىمۇ بىر، ھەممىسى ئەمەس. يەنى ئۇ يەردىمۇ خىلمۇخىللىقلار بار. ئاشۇ خىلمۇخىللىقلار بىز ئۇيغۇرلارنىڭ داۋاسىنى قىلالايدىغان بىر ھالدا. ئوتتۇرا شەرقمۇ شۇنداق. شۇنىڭغا بۇ ئوتتۇرا شەرق دېگەندەك مۇشۇنداق رايونلاردا ئامېرىكىنىڭكى بۇ يەرگە ھېلىقى قول سېلىپ، يو ئارىلىشىشنىمۇ ھاجەت يوق. ئاشۇ خىتايغا بېرىپ قويسىلا، خىتاي بىلەن رۇسىيە بۇ يەردە بىر قىينىلىدۇ. ئوتتۇرا شەرق دېگەن ئاجايىپ بىر يەر. يەنى يامان چوڭ بىر كۈچۈڭ بولمىسا، مىسال، ئۆز ۋاقتىدىكى ئوسمانلىدەك، ئامېرىكىدەك، ئۇ يەرنى تۇتۇپ تۇرۇش ئۇنداق ئاسان بىر ئىش ئەمەس. يەنى رۇسلار ۋە خىتاينىڭ تۇتالايدىغان بىر ئىش ئەمەس. ئافغانىستاننىڭكى ماناسىمۇ شۇ. شۇنىڭغا بۇنىڭغا ئامېرىكا، مىسال، ئافغانىستانغا 2 تىرىليون دوللار خەجلىگەن بولسا، خىتاي قانچىلىك خەجلەيدۇ ئەمدى؟ شۇنىڭغا بۇ خىتاي بۇ پۈتۈن دۇنياغا تېخى دۇنيانىڭ ھاكىمى بولالماي تۇرۇپلا، ھازىردىنلا ئۇ يەرگە، بۇ يەرگە قول سېلىپ قىلىۋاتىدۇ. ئاشۇ ئەبەقى دېگەن مۇسۇلمان تۈرك دەۋلەتنى يېنىغا ئېلىپ تىرىشىۋاتىدۇ. ئەمما نەگىچە، مىسالغا، مەنپەئەتنى بېرەلمىگەن ۋاقتىدا بۇ ئىشلار ئۆزگىرىدۇ ئەمدى. ئەبەي دېدۇق، مەنپەئەتكە باغلانغان ئىش. يەنى ھازىر ۋاقتىنچە بۇ ئۇيغۇرلارغا بىر كۆڭۈل بۆلمىسىمۇ، كەلگۈسىندە يەنە بۆلەلەيدۇ دەپ ئويلايمەن. يەنى دەۋلەت جەھەتتىن دېگەندە، ھاكىمىيەت جەھەتتىن دېگەندە. ئەمما مۇسۇلمان جەمئىيەتتە ئۇيغۇرلارنى قوللايدىغان خېلى جىق ئادەملەر بار. پۇقرالارنىڭ ئىچىدىمۇ بار، ئاكادېمىسىيەنىڭ ئىچىدىمۇ بار، دىنىي جامائەتنىڭكى لىدەرلىرىمۇ بار. بۇ پاكىستاندىمۇ شۇنداق، ماۋۇ نېمىدە، قالغان مۇسۇلمان دەۋلەتلەردە، مىسىردا مىسالغا. بەزى سئۇدى ئەرەبىستان ۋە نېمىدە، مىسالغا، ئىراقتا، سۈرىيەدە ئۇنداق بولمىغان بىلەن، پەلەستىندا ھۆكۈمەت قوللىغان بىلەن خىتاينى، ئەمما ئىچىدىمۇ يەنە ئۇيغۇرلارنى قوللايدىغانلار بار. ئەبەقە دېگەن مۇستەبىت مۇسۇلمان دۆلەتلەر بەلكى قوللىماسلىقى لازىم. مىسال، ئىران. ئىران ئەگەردە يۇمشاپ قالسا، ئىراننىڭ ئىچىدىمۇ ئۇيغۇرلارنى قوللايدىغان خېلى جىق ئادەملەر بار. ئىرانمۇ شەرقىي تۈركىستانغا ئىككى قېتىم پىرېزىدېنتى زىيارەت قىلغان بىر يەر. يەنى ئىراننىڭكى سىياسەتنىڭكى ئارقا پىلاندا بىر شەرقىي تۈركىستان دېگەن نەرسە بار. چۈنكى ئوتتۇرا ئاسىيادا ئافغانىستان ۋە تاجىكىستان ئۈستىدە نوپۇسىنى تىكلەش ئۈچۈن شەرقىي تۈركىستاننى تاشلاپ قويسا بولمايدۇ. ۋە شۇنىڭ بىلەن ئوتتۇرا ئاسىياگە ھاكىم بولسا بولمايدۇ. چۈنكى تارىخىي جەھەتتىمۇ مۇشۇ ئىراندا قۇرۇلغان ھاكىمىيەتلەرمۇ ئوتتۇرا ئاسىياگە ھاكىم بولىمەن دەپ خېلى تىرىشقان. يەنى بىر تارىخىي بىر قىزىقىش بار. ھازىرمۇ قىزىقىش بار. شۇنىڭغا ئىراننىڭ ئىچىدىمۇ بۇ ئۇيغۇرلارنى قوللايدىغان بىر ئەھۋاللارمۇ چىقىپ قېلىشى مۇمكىن. خۇددى ئىران ھازىر خىتاي بىلەن يېقىن بولۇپ كۆرۈنۈشتە ئاشۇنداق بولغان بىلەن، ئىران ئەگەردە مۇشۇ بېسىملەر ئازالغان ۋاقتىدا ئۇ يەردىمۇ جىق نەرسىلەر ئۆزگىرىدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭغا بىر جەھەتتە بۇ دۆلەتلەردە تىرىشىش لازىم، بىر جەھەتتە ئەبەقە مەن دېگەن ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشىنى كۈتۈپ تۇرۇش لازىم دەپ ئويلايمەن. مۇشۇ 5-ماي كۈنى يېڭى زېلاندىيە پارلامېنتى بىردەك بىر ئاۋاز بىلەن خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قارىتا ئېلىپ بېرىۋاتقان جىنايىتىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ جاكارلىمىغان بولسىمۇ، ئەمما ئېغىر كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى دەپ ئېتىراپ قىلدى. بۇنىڭغا 6-ماي كۈنى، ئەلۋەتتە، خىتاينىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىقى قاتتىق نارازىلىق بىلدۈرگەن بولدى. سىزنىڭچە بۇ يېڭى زېلاندىيەنىڭ، ئەمدى يېڭى زېلاندىيە دېگەن، ئەلۋەتتە، ناھايىتى نوپۇسى ئاز، ئۆزى كىچىك بىر دۆلەت، ھەم ئىقتىسادىي جەھەتتىن، سودا جەھەتتىن خىتايغا تايانغان بىر دۆلەت. شۇنداق تۇرۇقلۇق، قورقماستىن تۇرۇپ خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قاراتقان جىنايىتىنى بىردەك بىر ئاۋازدا ئېغىر كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى دەپ ئېتىراپ قىلىشى، سىزنىڭچە، بۇ قالغان مۇشۇنداق كىچىكرەك، ئۇششاقراق خىتاينىڭ بېسىمىغا قالىدىغان دۆلەتلەر ئۈچۈن ئۇيغۇر مەسىلىسىنى يەنە بىر خىل شەكىلدە كۆتۈرۈپ چىقىشنىڭ بىر ئۇسۇلى يا ئۈلگىسى دەپ قارامسىز؟ مەن باشقا كىچىك دۆلەتلەرگە، يەنى خىتايدىن نارازى بولغان كىچىك دۆلەتلەرگە بىر جاسارەت ياكى بىر ئۈمىد پەيدا قىلىدۇ دەپ ئويلايمەن. يېڭى زېلاندىيە ۋە ئاۋسترالىيەدەك دۆلەتلەر بىر سىياسەتلىرى بىر-بىرسىگە ئوخشاپ كېتىدۇ ئەمدى. ئەمما بۇلارنىڭ ئورتاق بىر تەرىپى مۇشۇ دۇنيانىڭ سىياسىي مەركىزىدىن يىراق بىر دۆلەت. ئەمدى دۇنيادا رولىنى ئىجرا قىلىش ئۈچۈن مۇشۇ سىياسىي مەركەزگە كېلىش لازىم. كېلىشتە خىتاي بىلەن كېلەمدۇ ياكى ئەنگلىيە بىلەن كېلەمدۇ يادا غەرب دۆلەتلىرى، ئامېرىكا بىلەن كېلەمدۇ؟ بۇنى تاللاش جەھەتتىن قارايدىغان بولساق، تەبىئىيكى، غەرب دۆلىتى بىلەن بىرلىكتە سىياسىي مەركەزگە كېلىشكە توغرا بولىدۇ. ئەمما بۇلارنىڭ جايلاشقان يېرى ئاسىيا تىنچ ئوكيانۇس بولغاچقا، بۇ رايوندىكى دۆلەتلەر خىتاي بىلەنمۇ ئىقتىساد جەھەتتىن، تىجارەت جەھەتتىن مۇناسىۋەتنىمۇ قۇرۇشقا مەجبۇر ئەمدى. شۇنداقلا بۇ رايوندىكى، يەنى ئاسىيا تىنچ ئوكيانۇسدا ئامېرىكىنىڭ ئېلىپ بېرىۋاتقان، مەيلى ئوبامانىڭكى ۋاقتىدا ئاسىياگە قايتىش سىياسىتى بولسۇن، مەيلى ما ترامپ ھۆكۈمىتى ۋاقتىدىكى ھىند پاسىفىك ئىستراتېگىيىسى بولسۇن، ھازىر ھۆكۈمەت تېخى، ئامېرىكىنىڭ يېڭى ھۆكۈمىتى تېخى پەرقلىق بىر نەرسىنى قويمىدى. يەنە مۇشۇ ئەبەقە مەن دېگەندەك، ئاسىيا پاسىفىك سىياسىتى بىلەن ھىند پاسىفىك سىياسىتىنى بىرلىكتە ئېلىپ مېڭىۋاتقاننى كۆرۈۋاتىمىز. شۇنىڭغا بۇ يېڭى زېلاندىيەمۇ مۇشۇ ئامېرىكىنىڭ ۋە مۇشۇ ياۋروپا دۆلىتى بىلەن بىرلىكتە ئېلىپ بارغان بۇ خەۋپسىزلىك سىياسىتىگە قېتىلىش لازىم. مىسالغا، فرانسىيەنىڭ، ئەنگلىيەنىڭكى ئۇرۇش پاراخوتلىرى ھازىر ئاسىيا تىنچ ئوكيانۇسقا قاراپ مېڭىۋاتىدۇ ۋە بارغانلارمۇ بار. شۇنىڭغا بۇلارمۇ مۇشۇ غەربلىكلارغا قېتىلغان تەقدىردە سىياسەت جەھەتتىن، خەۋپسىزلىك جەھەتتىن مەنپەئەتلەرنى ئالالايدۇ. ئەمما مۇشۇ ئىقتىساد جەھەتتىن، تىجارىي جەھەتتىن بەلكى بىر زىيان تارتىدۇ، ئەمما ئاۋۇ پايدا ما زىياندىن كۆپرەك بولغاچقا، مۇشۇ يولنى تاللىدى دەپ ئويلايمەن. يەنە بىر سەۋەب بولسا، مۇشۇ ئەبەي دەپ كەلگەن مۇشۇ قىممەت قاراشلىرى. يەنى ئورتاق قىممەت قاراشتا بولغان دۆلەتلەر بىرلىكتە قارشى تەرەپتىكى، يەنى غەربلارنىڭكى ئورتاق قىممەت قاراشقا قارشى چىققان خىتايغا قارشى چىقىش بۇلارنىڭكى ئورتاق بىر ۋەزىپە. بۇ تەبىئىي كەلگەن بىر ۋەزىپە بۇ. يەنى ئەبەقە دېگەن مەنپەئەتلەر ئەمەس. بۇ بىر مەجبۇرىيەت. شۇنىڭغا بۇ ئۈچ سەۋەبتىن تۈپەيلى مۇشۇ قېتىم ئىرقىي قىرغىنچىلىقنى دېيەلمىدى، توغرا. ئەمما ھەممىمىز بىلدۇق. ئەسلىندە ئىرقىي قىرغىنچىلىقنى دېمەكچىدى، ئەمما خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتتىن تۈپەيلى بۇنى يۇمشاتتى دەپ ھەممىمىز بىلىمىز. ئەسلىدە خىتايمۇ بىلىدۇ. شۇنىڭغا خىتاينىڭكى مۇشۇ يېڭى زېلاندىيە بۈيۈك ئەلچىسى مۇشۇ توردا يېزىپ، ئېغىر بىر تەنقىد قىلدى. ئەمما مۇشۇ يېڭى زېلاندىيەنىڭكى باش مىنىستىرىنىڭ دېگىنىدەك، خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىمىز بەك مۇرەككەپ، ئاسان ھەل بولمايدۇ دەيدۇ. دېمەككى، بۇنىڭدىن كېيىن يېڭى زېلاندىيە ۋە خىتاينىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتلەر بۇرۇنقىدەك راۋان بولمايدۇ دەپ چۈشەنسەكمۇ بولىدۇ. ئەركىن ئەپەندى، ھازىر دەپ كەتكەندەك، بۇ G7 دۆلەتلىرى ئۇيغۇر مەسىلىسىنى ناھايىتى مۇھىم شەكىلدە ئوتتۇرىغا قويۇپ، ھەم خىتاي ھۆكۈمىتىنى بۇ سەۋەبتىن ئەيىبلەپ، ھەم ئاۋسترالىيە بولسۇن، يېڭى زېلاندىيە بولسۇن، بۇ قالغان غەرب ئەللىرىدە ئۇيغۇر مەسىلىلىرى ھازىر جىددىي بىر مەسىلە بولۇپ، ئوخشاش بولمىغان پارلامېنتلاردا ھازىر ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇلۇپ، مەيلى لىتۋادا بولسۇن، مەيلى ئىتالىيە پارلامېنتى بولسۇن، مەيلى بېلگىيە پارلامېنتى بولسۇن. بېلگىيە پارلامېنتىدا ئىككى كۈننىڭ ئالدىدا، ئەلۋەتتە، ئىنتېرنېتكە ھۇجۇم بولۇپ، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسى كەينىگە سۈرۈلگەن بولدى. بۇنداق بولغان بىر شارائىتتا ئەمدى ئۇيغۇر خەلقىگە ھازىر ئەمدى ئۇيغۇرلارنىڭ دۇنيادا تونۇلۇشى، ئۇيغۇر مەسىلىسىنىڭ خەلقئارالىق بىر چوڭ مەسىلە بولۇشى، ئۇيغۇرلارغا ناھايىتى بىر پايدىلىق بىر شارائىتنىڭ يېتىپ كەلگەن بۇنداق بىر ۋاقتىدا، سىزنىڭچە بۇ مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار، بولۇپمۇ ئۇيغۇر تەشكىلاتلىرى ۋە ئۇلارنىڭ باشلىقلىرى بۇ خەلقئارالىق بۇ پايدىلىق ۋەزىيەتتىن تېخىمۇ ياخشى پايدىلىنىپ، ھەمدە ئۇيغۇرلارنىڭ جانى مەنپەئەتىنى قوغداپ ھەرىكەتلىنىش كېرەكمۇ ياكى ئۇيغۇر ئاياللىرىنىڭ كىيگەن كىيىملىرىنىڭ مەسىلىسىنى تالىشىپ، بىر-بىرى بىلەن ئاق تاغلىق، قارا تاغلىق بولاپ كېتىش كېرەكمۇ؟ بۇ بىر گەپ بار، بۇ يىراقنى كۆرەلمىگەن مىللەتلەر ئۆز ئىچىدە ئۇرۇشىدۇ دەيدىغان. يەنى داۋانىڭكى مۇشۇ 100 يىلنىڭ ئىچىدە ئەڭ يۇقىرى بىر پەللىگە كەلدى. يەنى داۋانىڭكى سەۋىيەسى، تەسىرى جەھەتتىن دېگەندە. ۋە ئۈمىد جەھەتتىنمۇ بۇرۇنقىغا قارىغان چاغدا ئۈمىدلىكلەر بار. گەرچە خىتاينىڭ زۇلۇمىمۇ ئېغىر، ئەمما ئۈمىدمۇ ئاشۇنىڭغا ئوخشاش. يەنى پۇرسەت بىلەن ماۋۇ كىرىز بىرلىكتە بولىدۇ دەيمىزغۇ. شۇنىڭغا بۇ پۇرسەت 100 يىلدا ئاران بىر كەلگەن پۇرسەت بولغاچقا، بۇ پۇرسەتنى قاچۇرماسلىق لازىم. ھەمدە بۇ داۋا خەلقئاراۋىلەشكەندىن كېيىن، ئەبەقى دېگەن يۇقىرى سەۋىيەگە كەلگەندىن كېيىن، ئۇيغۇرلاردىنمۇ يۇقىرى سەۋىيەلىك ئۇيغۇرلارنى تەلەپ قىلىدۇ. يەنى سىياسىي جەھەتتىن يېتىلگەن ئادەم لازىم، ئىقتىساد، فىنانس، خەلقئارا قانۇن، مۇشۇ قالغان نۇرغۇن ساھەلەردىمۇ بۇنداق ئادەملەرگە، يەنى يېتىشكەن ئادەمگە تەلەپ قىلىدۇ ئەمدى. بولۇپمۇ، مىسالغا، بۇرۇن داۋا خەلقئاراۋىلەشمىدىن ئەۋۋەل بىز ھەر قانداق بىر پائالىيەتنى قىلساقلا، چۈنكى داۋانى دۇنياغا تونۇتۇش ۋە داۋانى خەلقئاراۋىلەش مەقسەت بولغاچقا، قانداق ۋارقىرىسا، قانداق جارقىرىسا، قانداق بىر گەپنى قىلسا بولۇۋېرەتتى. ھازىر ئەمدى بولمايدۇ. ھازىر ئەمدى مۇشۇ سىياسەت، يەنى كەسپىي بىر سىياسەتنى ئېلىپ بېرىش لازىم. يەنى ئىلمىي سىياسەتنى ئېلىپ بېرىش لازىم. بۇ جەھەتتە يېتىلگەن ئادەملەرگە ئېھتىياج بار. ئەگەردە بۇ سىياسىيونلار، پائالىيەتچىلەر ئۆزئارا ھەل بولمايدىغان ياكى كېرەكسىز مەسىلىلەر ئۈستىدە تالاش-تارتىش قىلىپ قالسا، ئەبەقى پۇرسەتنى قاچۇرۇپ قويىدۇ. تارىختىمۇ نەچچە پۇرسەتنى قاچۇرۇپ قويغاچقا، مۇشۇ قىيىن كۈندە قالدۇق. مۇشۇ زۇلۇمدا قالدۇق. شۇنىڭغا پۇرسەتلەر ھەر دائىم كەلمەيدۇ، ئەمما كەلگەن تەقدىردە تەييار بولغان ئادەملەر بولسا، ئۇ پۇرسەتنى تۇتالايدۇ. تەييار بولمىساڭ، ئۇ ۋەزىيەتكە تۇتالمايسەن. ۋەزىيەت كەتكەندىن كېيىن ئوخشاشلا زۇلۇمنى كۆرۈشكە داۋام قىلىدىغان گەپ. شۇنىڭغا بۇ ناھايىتى ئەھمىيەتلىك بىر ۋەزىيەتتە ئۇيغۇرلار ئۆزىنى يېتىلدۈرۈش لازىم. مىسالغا، مۇشۇ جەرياندا، مۇشۇ باسقۇچلاردا خەلقئارا قانۇننى بىلگەن مۇتەخەسسىسكە ئېھتىياجىمىز بار. ياخشى مۇشۇ دىپلوماتلارغا ئېھتىياجىمىز بار. بۇلار ئەمدى بۇنىڭدىن كېيىن خەلقئارادا شۇ باشقا دۆلەتلەرنى، باشقا خەلقئارا مۇئەسسەسەلەرنى، مىسالغا، ياۋروپا بىرلىكى دەيلى، ما بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى دەيلى، ناتو دەيلى دېگەندەك، ئاشۇلارنى قانداق قايىل قىلىش مەسىلىسىنى تالىشىش لازىمدى. يەنى بىز ئامېرىكىدىن قانداق پايدىلىنىمىز، ياۋروپادا ما ۋەزىيەتتىن قانداق پايدىلىنىمىز دېگەننى ئويلاش لازىم. چۈنكى بۇ ۋەزىيەتكە ئۇيغۇرلار دەسمى سېلىپ تۇرۇپ ياراتقان بىر ۋەزىيەت ئەمەس. بۇ نۇرغۇن سەۋەبلەردىن تۈپەيلى ئوتتۇرىغا چىققان بىر ۋەزىيەت. بۇ ۋەزىيەتنى ئۇيغۇرلار تونۇپ، بىلىپ، بۇنى پايدىلىنىش بىلەن بىرلىكتە بۇ ۋەزىيەتنى يېتەكلىيەلەمسەن مەسىلىسىمۇ بار. بۇ ۋەزىيەتنى سەن يېتەكلىيەلمىسەڭ، كەلگۈسىدە ۋەزىيەت ئۆزگىرىپ قالسا، سەن ئوتتۇرىدا قالىسەن. يېتەكلىيەلىگەن بولساڭ، بۇ ۋەزىيەتكە ھاكىم بولغاچقا، ۋەزىيەتنى باشقا تەرەپكىمۇ ئېلىپ ماڭالايسەن. ئىككى جۇمھۇرىيەتنىڭ يىقىلىشىمۇ شۇ ئاشۇ ۋاقتىدىكى ۋەزىيەتنى تونۇمىغاچقا، ئاشۇ ۋاقتىدىكى ۋەزىيەتكە ھاكىم بولالمىغاچقا ئاشۇنداق بىر نەتىجە بولۇپ قالدى. شۇنىڭغا بۇ ئۆزىنىڭ سەۋىيەسىنى ئۆستۈرۈش، تەجرىبە ساۋاق ئېلىش دېگەندەك بۇ مەسىلىلەر ناھايىتى مۇھىم مەسىلە. خەلقئارا سىياسىتى دەيلى، خەلقئارا مۇناسىۋەت دەيلى، خەلقئارا تىجارەت، خەلقئارا قانۇن دېگەن مۇشۇ ساھەلەردە تالاش تارتىش قىلىش لازىم. ئەگەردە مۇشۇنداق بىر تالاش تارتىش قىلىپ قالغان تەقدىردە، سىياسىيونلارغىمۇ بەلكى بىر ئىلھام بېرەلەيدۇ، بىر پىكىر بېرەلەيدۇ. بەلكى ھەل قىلىش ئۇسلۇبنىمۇ بەلكى تالاش تارتىشنىڭ نەتىجىسىدە پەيدا قىلالايدۇ. ئەگەردە بۇ ھازىر ھەل بولمايدىغان ۋە بىر ئەھمىيىتى بولمىغان ياكى ھازىر ئەمەس، كەلگۈسىدە ھەل قىلىدىغان مەسىلىلەرنى ھازىر ئەكېلىپ تالاش تارتىش قىلىپ قالساق، ئەبەقى پۇرسەتنى قاچۇرغاندەك ئۆزىمىزنىڭ ئىچىدىكى ئېنېرگىيەنىمۇ مۇشۇ مەسىلىدىن تۈپەيلى يوقىتىپ قويىمىز. خەلقىمىزنىڭكى ئۈمىدىنى يوقىتىپ قويىمىز. ۋە شۇنداقلا بۇ داۋانىڭ ھېلىقى كەينىگە چېكىلىپ كېتىشىنىڭ سەۋەبىمۇ بولۇپ قېلىشى مۇمكىن. ھازىرقى بىز ھەممىمىز، يەنى پۈتۈن تەشكىلاتلار بىرلىكتە ئىش قىلىدىغان ۋاقىت ھازىر. مەيلى چوڭ بولسۇن، كىچىك بولسۇن تەشكىلاتلار، قىلىدىغان ئىشلار يامان جىق. 2017دە مىللىي كېڭەش يىغىن ئېچىلغان ۋاقتىدىمۇ مۇشۇ داۋا ئەمدى چوڭىيىۋاتىدۇ. مۇشۇ داۋادا مۇشۇ ئىش تەقسىماتنى بىر سۆزلىشەيلى دەپ چاقىرىلغان بىر يىغىن. ۋە شۇ ۋاقتىدا بىر قانچە تەشكىلاتلار، بولدى، ما ئىشنى بىز قىلايلى، ئا رايونغا بىز قارايلى دەپ مۇشۇنداق بۆلۈشۈۋالغان. ھازىر تېخىمۇ ئاشۇنداق قىلىش لازىم. ھازىر داۋا يامان چوڭ بولۇپ كەتتى. بىزنىڭكىمۇ ناتو مۇتەخەسسىس بولۇش لازىم. بىزنىڭمۇ ياۋروپا بىرلىكى مۇتەخەسسىسى بولۇش لازىم. بىزنىڭمۇ ئامېرىكا مۇتەخەسسىسلەر بولۇش لازىم. بۇ مۇتەخەسسىس دېگەن ۋاقتىدا يالغۇزلا ئۇنىڭ تىلىنى بىلىش ۋە ياكى ئۇنىڭكى ھازىرقى سايلام سىياسىتىنى بىلىش ئەمەس. ئۇنىڭكى ئارقا پىلاندىكى تارىخ، پەلسەپە، كۈلتۈر، ماۋۇ تۇرمۇش تارزلىرى، بۇلارنى ھەممىنى بىلىش لازىم. بىلىش بىلەن خەقنى تەنقىد قىلماق ئەمەس. بىلىش بىلەن ئۆزىمىزگە قانداق بىر پايدىلىق ئەكېلىمىز دېگەن مەسىلىدە تالاش تارتىش قىلىش لازىم. بەزى مەۋجۇدىيەتلەرنى سەن يوقىتالمايسەن، كۈچۈڭ يەتمەيدۇ. ئەمما ئاشۇ مەۋجۇدىيەتتىن قانداق پايدىلىنىش دېگەن مەسىلىنى ئويلاش لازىم. بۈگۈنكى خەلقئارا مۇناسىۋەتنىڭكى ئەڭ مېغىزلىق ماناسى شۇ مەنپەئەتنى قوغداش. يەنى بىر مىللەتنىڭ، بىر دەۋلەتنىڭ مەنپەئەتىنى قوغداش. ئۇنىڭغا قارىتا سىياسەت ئېلىپ بارىدۇ. شۇنىڭغا ئۇيغۇرلارمۇ، شەرقىي تۈركىستانلىقلارمۇ مۇشۇ ئۆزىنىڭكى داۋا مەنپەئەتىنى ئويلاپ تۇرۇپ، خەلقئارا مەسىلىلەرگە ئارىلىشىش لازىم ۋە بۇلارنى ئېنىق بىلىش ۋە توغرا يولنى تاللاپ مېڭىش. ھازىر بىز بۇرۇن خاتا ئىش قىلىپ قالساقمۇ، ئۇنىڭكى بەدىلىمۇ كىچىكتى. چۈنكى بىزنىڭكى داۋا ئىشى كىچىكتى، ھەممە ئىش كىچىكتى. ئەمما ھازىر داۋا چوڭايغاندىن كېيىن، ھەر قىلغان بىر خاتامىزنىڭ بەدىلىمۇ ئېغىر بولىدۇ. بۇنىڭدىن كېيىن بارغانسېرى ئېغىر بولىدۇ. شۇنىڭغا خاتانى ئەڭ تۆۋەن سەۋىيەگە چۈشۈرۈش ئۈچۈن، ئەبەقى دېگەن كېرەكسىز تالاش تارتىشلارنى ۋە تالاش تارتىش قىلغاندىمۇ نەتىجە چىقمايدىغان بىھۇدە ئىشلاردىن يىراق تۇرۇش لازىم. بۇنىڭغا ئاڭ لازىم ئەمدى. ئاڭ بولسا، ئەبەقى تالاش تارتىشنى قىلمايدۇ ئەمدى. ئەسلىندە بەزى نەرسىلەر چوقۇم تالاش تارتىش لازىم. مىسالغا، بىزنىڭ بىر گۇرۇپ ئادەملەر شەرىئەت قانۇنىغا تايىنىپ تۇرۇپ دەۋلەت قۇرىمىز دەيدۇ. بەزىلەر دېموكراتىيە دەۋلەت قۇرىمىز دەيدۇ. بۇ تالاش تارتىش قىلىدىغان بىر مەسىلە ئەمدى. ئەمما ھازىر ئەمەس. بۇنى ئەمدى قۇرۇلتاينىڭكى پىلانىغا بىنائەن بۇ ئۈچىنچى باسقۇچتا بولىدۇ. يەنى ئۈچىنچى باسقۇچتا مۇستەقىللىقنى ئېلان قىلىدىغان باسقۇچ ۋە ئۇ باسقۇچتا ئاندىن كېيىن مىللىي مەجلىس، ئومۇمىي بىر مىللىي مەجلىس قۇرۇلۇپ، مەجلىستە تالاش تارتىش قىلىدىغان نەرسە بۇ. ھازىر ئەكىۋېلىپ تالاشساق، مىسالغا، دەۋلەتنىڭ مارشى، دەۋلەتنىڭكى بايرىقى، دەۋلەتنىڭكى گېربى دېگەننى ھازىر تالاش تارتىش قىلساق، ئېنېرگىيە تۈگەيدۇ. ۋەزىيەت كېتىپ قالىدۇ. ئوتتۇرىدا قالىدىغان ۋە كونا بىزدە بارغۇ ھېلىقى تۈگىمىگەن ناخشا. يەنى ئاشۇ قىيىنچىلىق ناخشىلارنى، زۇلۇم كۆرگەن ۋاقتىدىكى مۇڭ ناخشىلارنى يەنە سۆزلەشكە مەجبۇر قالىمىز. شۇنىڭغا ھازىرقى پۇرسەت، ھازىرقى پۇرسەت. يەنى قىلىۋالغىنىمىز قىلىۋالدۇق. ئەگەردە بۇ پۇرسەتتە قىلالماي قالساق، ئەبەقى دېگەن ئۇتۇقلارنىمۇ يىتىرىپ قويىمىز. شۇنىڭغا ھازىرقى باسقۇچ ناھايىتى مۇھىم بىر باسقۇچ. دۇنيانىڭكى ۋەزىيەتلەرمۇ ئۆزگىرىشنىڭكىمۇ ئېھتىمالى بار. بۇ ئۆزگىرىشكە قارشى بىزنىڭكى تەدبىرلەر، تەييارلىقلارمۇ بولۇش لازىم. ئەسلىدە بۇلارنى تالاش-تارتىش قىلىش لازىم. خىتاي ھەر كۈن تاشقى ئىشلار مىنىستىرى ئاشۇ ئۇيغۇر مەسىلىسىندە ئاشۇنداق يالغان گەپلەر، يامان گەپلەرنى قىلىدۇ. مىسالغا، ئاشۇ گەپلەرنى تالاش-تارتىش قىلغان بولسا، خىتاي ئاشۇ ئۇيغۇرلار ھەققىدە، شەرقىي تۈركىستانلىقلار ھەققىدە چىقارغان ھۆججەتلەر، دوكلاتلار، ھەتتا مۇشۇ نېمە راپورلار بار. ئاشۇ راپورلارنى تەنقىد قىلىدىغانغا تالاش-تارتىش قىلسا، ئۇنىڭدىن كېيىن ئاشۇنىڭغا قارشى بەزى دوكلاتلارنى يازسا، مىسالغا، مۇنداق قىلغان تەقدىردە بۇ مىللەتكە پايدىسى بولىدۇ. ھەم شەخس ئادەم بولسىمۇ ئۇنىڭغىمۇ پايدىسى بولىدۇ. چۈنكى داۋا بويىچە، سېنىڭكى ئۆمرۈڭ بويىچە مۇنداق بىر ياخشى ئىشنى قىلغانلىقىڭ كۆرۈنىدۇ. تارىختا مىليون، مىليارد، ترىليون ئادەم ياشىغان. ئەمما قانچىلىك ئادەمنى بىلەلەيمىز؟ بىلەلىگەن ئۇ ئادەملەر ھەممىسى شۇ تارىختا بىر ئىش قىلغاچقا بىلىنىدۇ. قالغان ئادەملەر، ئاۋۇ مىليارد، مىليون ئادەملەر ھېچكىم بىلمەيدۇ. تارىختىمۇ نۇرغۇن بايلار بولغان. ئەمما بىر نەچچە باينىلا بىلىمىز. نېمە ئۈچۈن؟ ئۇ بايلار شۇ، مۇشۇ مىللەتكە، ۋەتەنگە خىزمەت قىلغاچقا ئۇلار بىلىنىدۇ. شۇنىڭغا ھازىرقى بىزنىڭكى ئوقۇغان ئاڭلىق ئادەملەر، تەجرىبىسى بولغان، تەجرىبە ساۋاق ئېلىپ كەلگەن ئادەملەر مۇشۇنداق ئىشلار بىلەن شۇغۇللىنىش لازىم. ئا ئىشلاردىن بىراز يىراق تۇرۇش لازىم دەپ ئويلايمەن. ئەلۋەتتە، ئەركىن ئەپەندى، بۇ بەزى بىر توردىكى تالاش-تارتىشلاردا، ئەلۋەتتە، بۇ خىتاي ھۆكۈمىتى ھازىر، بۇ ئامېرىكا ھەم قالغان دۆلەتلەر بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا قاراتقان بۇ جىنايىتىنى ئىرقىي قىرغىنچىلىق ھەم ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ ئېلان قىلغاندىن كېيىن، ئۆزىنى قوغداش مەقسىتىدە، ئاباي سىز دەپ ئۆتۈپ كەتكەندەك تاشقى ئىشلار مىنىستىرلىكى بولسۇن، ھەم ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەت بولسۇن، بۇلار كۈندە يا ھەپتىدە دېگەندەك باياناتلار، ئوخشاش بولمىغان شەكىلدە باياناتلارنى ئېلان قىلىپ، يەنى يالغان سۆزلەرنى، يالغان ئىنسانلارنى يارىتىپ چىقىرىش ئارقىلىق بۇ غەرب ھۆكۈمەتلىرىنىڭ خىتاي ھۆكۈمىتىنى ئەيىبلىشى ھەم ئۇيغۇرلار تەشكىلات بولسۇن، گۇۋاھچىلار بولسۇن، بۇلارنىڭ ئوتتۇرىغا قويغان ئىسپاتلىرىنى ئىنكار قىلىش ئۈچۈن مۇشۇنداق ئىشلارنى قىلىۋاتىدۇ، ئەلۋەتتە. ئۇنىڭدىن سىرت خىتاي ھۆكۈمىتى يەنە مۇشۇ چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ مۇشۇ ئاغزىنى بوغۇش ئۈچۈن، گۇۋاھچىلارنىڭ ئاغزى بولسۇن ياكى ئۇيغۇر رەھبەرلىرى بولسۇن، ئۇلارنىڭكى ئىناۋىتى، ئابرۇيىنى يوقىتىش ئۈچۈن زور كۈچ ھەم پۇل خەجلەۋاتىدۇ بۇنىڭغا. مەسىلەن، ئۆتكەن جۈمە كۈنىلا خىتاينىڭ گلوبال تايمس، يەر شارى ۋاقتى گېزىتىدە، مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ھەم دولقۇن ئەيسا ھەم نۇرغۇن مۇشۇ چەت ئەلدە گۇۋاھچىلىق قىلىۋاتقان ھەم تەشكىلاتنىڭ باشلىقلىرى بولغان نۇرغۇن ئۇيغۇرلارغا ئىسمىنى ئاتاپ تۇرۇپ ھۇجۇم قىلدى. ھەم مۇشۇ ئۇيغۇر مەسىلىسىنى، ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىنى دۇنياغا يورۇتقان ئەدرىيان زېنز ئەپەندىنى ئايرىم يەنە بىر ماقالە ئېلان قىلىپ ھۇجۇم قىلغان بولدى. بۇ ئوچۇق ئاشكارا ھۇجۇملىرى. ئەمما تورلاردىمۇ ئۇ يەردىن بۇ يەردە، مەسىلەن، ئۇ نۇرغۇن ئۇلار خىتاي تىلىدىلا ئەمەس، ئۇيغۇرچە بىلىدىغان خىتايلار ياكى خىتايغا مەجبۇر ئىشلەيدىغان ئۇيغۇرلار ئارقىلىق مۇشۇ مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار ئارىسىدىمۇ مۇشۇنداق ئۇششاق-چۈششەك پىتنە ئەھۋالىنى تارقىتىپ، مۇشۇ ئۇيغۇرلار سىز دېگەندەك ئۆزىنىڭ گۆشىنى ئۆزى قورۇپ يەپ، بىر-بىرسى بىلەن سوقۇشۇپ، بىر-بىرسى بىلەن تىللىشىپ، ئىتتىپاقلاشمىسا، بىرلەشمىسە، بىر-بىرىدىن نېرى تۇرسا، بىز بۇ ئىشلارنى ئاسان يىغىشتۇرىمىز دەپ، نۇرغۇن ئىشلارنى ئۆزى تېرىپ چىقىشى مۇمكىن، مەسىلەن، مۇشۇ تورلاردىمۇ. سىزنىڭچە ئەمدى ئۇيغۇرلار ئەمدى بۇنى قانداق بىر بىلىشى ھەم ئۆزىنى مۇشۇنداق توردا ئۇچۇپ يۈرگەن يالغان، قۇرۇق ھەم پايدىسىز مەسىلىلەر ئۈستىدە تالاش-تارتىش قىلماسلىقتا قانداق بىر ئىشلارغا دىققەت قىلىش كېرەك دەپ ئويلايسىز؟ ئەمدى خىتاينىڭكى مۇشۇ سوتسىيال مېدىيادا سالغان ئادەملىرىنىڭ بارلىقىنى بىلىمىز. مۇشۇ ئوتتۇرىلىقتا بىر جېدەل چىقىرىشنىڭكى كويىدا بولغانلىقىنىمۇ بىلىمىز. ئەمما ئېچىنىشلىق بولغان نەرسە، يەنى خىتاينىڭ ئادىمى ئەمەس، بەلكى سەمىمىي بىر ئۇيغۇر. ئەمما ئۇنىڭ قىلغان ئىشى خىتايغا پايدا. يەنى مۇنداق ئەھۋاللار بار. ئەگەردە داۋاغا تەتۈر ياكى داۋاغا زىيان بېرىدىغان بىر ئىشلارنى قىلغان بولسا، ئۇنى ئەمدى بالىنى تونۇغان بولساق، ئەمدى بىلەلەيمىز ئەمدى. بالىنى تونۇمىساق، ئەمدى ئۇنى بىلىش بىراز قىيىن. ئەمدى بىلىدىغان بالىلارنى دەيلى. مىسالغا، بىلىدىغان بالىلار مۇشۇنداق ئىش قىلىپ قالسا، ئۇنىڭغا سۆزلەش لازىم. بۇ قارا، بۇ توغرا ئەمەس، داۋاغا زىيان. سەن مۇنداق، مۇنداق قىلىۋاتسا، بەلكى باشقا بىر سەۋەب بىلەن ئويلاپ قىلغانسەن، ئەمما بۇنىڭ نەتىجىسى مۇنداق، مۇنداق زىيان بېرىدۇ دەپ. ئەمدى نۇرغۇن بالىلار بۇنى چۈشىنىپ كېتەلەيدۇ، ئەمما بەزىلىرى بۇنىمۇ چۈشىنەلمەيدۇ ئەمدى. چۈنكى مەن ساڭا قارشى، مەن خىتايغا قارشى ئەمەس، ئەمما ساڭا قارشى چىقسام نېمە بوپتۇ دەپ. يا قىلغان ئىشىڭنىڭ نەتىجىسى خىتايغا پايدىلىق بولۇۋاتىدۇ. مىسالىغا بىزدە يەنە ئېچىنىشلىق بىر ئەھۋاللار بار. خىتايمۇ تەنقىد قىلىۋاتىدۇ شەخسىنى ياكى تەشكىلاتنى. ئەمما بەزى ئۇيغۇرلارمۇ ئوخشاش خىتاينىڭكى نېمىسى بىلەن ئوخشاش ئىدىيەدە تەنقىد قىلىۋاتقاننىمۇ كۆرۈۋاتىمىز-دە. بۇمۇ ناھايىتى ئېچىنىشلىق ئەھۋال. يەنى خىتاي بىلەن ئوخشاش سەپتە بولماسلىق لازىم. يەنى خىتاي ھۆكۈمىتى بىلەن. ئەمما بەزى بۇ شۇنىڭغا ئەبەي مەن بىر كەلىمىنى دېدىم، ئاڭ دەپ. ئادەم ئوقۇسىلا ئاڭلىق بولىدۇ دەيدىغان بىر چۈشەنچىمىز بار، ئەسلىدە ئۇنداق ئەمەس يەنى. مۇشۇ بەزى مۇشۇ ئوتتۇرىلىقتا جېدەل چىقىرىۋاتقان ئادەملەرنىڭكى بىر قىسمىمۇ شۇ ئالىي مەكتەپ پۈتتۈرگەن ئادەملەر. دېمەك، سەۋىيە بار، ئەمما ئاڭ يېتىلمىغان گەپ. ئەگەردە ئاڭ يېتىلغان تەقدىردە، بۇ ئەبەقى دېگەن نۇرغۇن ئۇرۇش جېدەللەر، بىكاردىن بىكار جېدەل چىقىرىش ياكى داۋاغا زىيان بېرىدىغان بۇنداق ئىشلاردىن يىراق تۇرىدۇ. چۈنكى ئۇنىڭ بىر مەسئۇلىيىتى بولىدۇ. يەنى بۇ سوتسىيولوگىيەدە بىر ئۇقۇم بار، مەنسۇبىيەت ۋە مەسئۇلىيەت. سەن ئەگەردە بۇ ئۇيغۇرغا مەنسۇپ بولغان بولساڭ، ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ تەقدىرىغا سېنىڭ بىر مەسئۇلىيىتىڭ بار. ئەگەردە سەندە بۇ مەسئۇلىيەت بولمىسا، ئۇنداقتا سېنىڭكى مەنسۇبىيىتىڭمۇ گۇمانلىق بولىدۇ. شۇنىڭغا بۇ تارىختا ئەگەردە ئىسىمنىڭ توغرا يېزىلىشى ئۈچۈن ياكى ئا دۇنيادا ساۋاب قازىنىمەن دەيدىغان بولسا، ئومۇمىي مىللىي داۋاغا ئەھمىيەت بېرىش لازىم. سەن ئۇنىڭغا مەنسۇپ، ئۇنىڭ ئۈچۈن سەن ئۇنىڭغا بىر مەسئۇلىيىتىڭ بار. مەسئۇلىيىتىڭ بولغان ۋاقتىدا ئەبەقى بىكاردىن بىكار جېدەل چىقىرىدىغان ئىشلار ئۇنىڭدىن كېيىن ئازالىدۇ ۋە يوقىلىشىمۇ مۇمكىن. بۇلارنى ئايرىش ئۇنداق ئاسان بولمايدۇ. ھازىرقى تور، سوتسىيال مېدىيادا ئەمدى ھەممە ئادەم كىرەلەيدىغان، چىقالايدىغان بىر يەر بولغاچقا، ھەممە ئادەم ئۆزىنى ئىپادە قىلالىغان بىر يەر بولغاچقا، گەرچە بەزى چەكلىمىلەر بار، ئەمما ئۇ چەكلىمىنىڭ ئىچىدە، يەنى ئۇ چەكتىن چىقىپ كەتمەي گەپلەرنى قىلىۋەرسە، يەنى قىلالايدۇ. يەنى بۇ، يەنە بىرسى ھازىرقى دۇنيا ھېلىقى پوپۇلىزم ئېقىمىدا ھازىر. يەنى ھەممە ئادەم گەپ قىلغۇسى بار، ھەممە ئادەم سۆزلەش ھەق نېمىسى بولىدۇ، ھېلىقى مەشھۇر بولۇش، ئارزۇسى، داڭلىق بولۇش. مەشھۇر بولۇش. شۇنىڭغا مەن بىر غەلىتە بىر گەپنى قىلسام، ئارقامغا ئەگەشسە دەپ ئويلايدۇ ئەمدى. بىز ماۋۇ ھازىرقى جاھاندا ئەمدى، مىسالغا سايلامنى دەيلى. بۇرۇنقى جاھاندا سايلام دېسە، ئەڭ ياخشى ئادەمنى سايلاش. يەنى يالغۇزلا كىشى ئەمەس. ئۇنىڭ سىياسىي جەھەتتە، ئىقتىساد جەھەتتە، باشقۇرۇش جەھەتتە، ھەر جەھەتتە بىر قابىلىيىتى بارمۇ، يوقمۇ دەپ سايلاتتۇق. ھازىر ئەمدى كىم ئاشۇنداق ۋارقىراپ جارقىراپ چىقسا، كىم ئاشۇنداق ھېلىقى مەسئۇلىيىتى بولمىغان بەزى سۆزلەرنىمۇ سۆزلەپ يۈرسە، ئەگەشكۈچىلەر كۆپىيىۋاتىدۇ. بۇ بىر. ئىككىنچىسى، ئاشۇ قالايمىقان ۋارقىرىسىمۇ ئەگىشىدىغانلار بەرىبىر بولىدىكەن. يەنى ئاز بولسىمۇ. شۇنىڭغا بۇ پوپۇلىزمنىڭ بىر ئېقىمىغا ئۇچرىغان بىر ئەھۋالمۇ بار ھازىرچۇ. بۇ سوتسىيال مېدىيا بىلەن ئىنتېرنېتنىڭكى بۇ تېخنولوگىيە بىلەن بۇلار بىرلەشتى. بىرلەشكەندىن كېيىن بۇ سوتسىيال مېدىيادا ھەممە ئادەم گەپ قىلالايدىغان، ئەمما ئۇلارنى توساش قىيىن بولىدۇ. شۇنىڭغا بۇ بىر دەۋر، بۇ دەۋر بەرىبىر ئۆتەپ كېتىدۇ. چۈنكى ئۆتەپ كەتمىگەن دەۋر يوق بۇ دۇنيادا. بەلكى نورمال، مۇنداق ھېلىقى ساغلام بىر دەۋرگە كىرىشىمىز مۇمكىن. نەتىجىدە ئەقىل بىلەن ئىش قىلىش ھەم بۇ بۈگۈنكى جاھاندا، بۈگۈنكى دۇنيانىڭ بىر مۇھىم بىر نېمىسى، نېمە دەيمىز، بىر چۈشەنچە ۋە يا بىر فورمۇلى ياكى بىر قانۇنى. ياۋروپانىڭ كېيىنكى 500 يىلدا يېتىلىپ چىقىشىمۇ شۇ ئەقىل ئىشلەتكەچكە، بىلىمگە ئەھمىيەت بەرگەچكە. مىسالىغا، مۇسۇلمانلارغا كەلگەن بىرىنچى ئايەتمۇ ئوقۇ دەيدۇ. ئوقۇشلا يەتمەيدۇ. ئاللا يەنە ئىنسانلارغا يەنە بىر نەرسىنى دەۋاتىدۇ. ھەي دەيدۇ، سەن ھېچ ئويلىمامسەن، ھېچ چۈشەنمەمسەن دەۋاتىدۇ. دېمەك، ئىنسان بەك چۈشەنمەيدۇ. چۈشەنچىنى پەيدا قىلالمايدۇ. شۇنىڭغا ئاللا قاقشاۋاتقان گەپتە. ئۇنىڭدىن كېيىن ئاللا نېمە دەيدۇ؟ ئالىملار ئاللانى ئاران تونۇيالايدۇ دەيدۇ. ئۇنداقتا ئوقۇش، تەپەككۇر قىلىش ۋە ئالىم بولۇش مۇسۇلمانلارنىڭكى بىر ئىبادىتى بولۇشى لازىم. شۇڭلاشقا ئوتتۇرا چاغدا مۇسۇلمانلار دۇنيانىڭكى ئەڭ ئىلغار مىللەت بولۇشىنىڭ سەۋەبىمۇ ئاشۇ. يەنى بىلىمگە ئەھمىيەت بېرىش. شۇنىڭغا ئوقۇ، بىلىم ئېلىش ۋە بىلىم بىلەن مەسىلىنى ھەل قىلىش، بۇ يولنى تاللاش لازىم. ئەگەردە بۇ ئېقىم كۈچلەنگەن تەقدىردە، ئەبەقى سوتسىيال مېدىيادا جېدەل چىقارغان، قىلغان ئىشلىرى بەزەن داۋاغا زىيان، خىتايغا پايدىلىق ئىشلاردىن بەلكى قۇتۇلۇش مۇمكىن دەپ ئويلايمەن. كۆپ رەھمەت، ئەركىن ئەپەندى، بۇ سۆھبەت ناھايىتى ياخشى بولدى. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈنكى سۆھبىتىمىز مۇشۇ يەردە ئاخىرلىشىدۇ. كېلەر قېتىم كۆرۈشكىچە خۇش ۋاقىت بولۇڭ.